اورماڑہ ءِ دمگ سربٹا مکران کوسٹل ہائی وے ءَ سیکیورٹی فورسز ءِ کوچ ءُ ٹرک ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا ءَ ایف سی ءِ یک احوالدارے بیران ءُ 27 ایف سی کارندہ ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا مکران کوسٹل ہائی وے ءِ سرا کوچ ءُ ٹرک ءَ ڈیک وارتگ۔ جیکب آباد ءَ دیوال ءِ کپگ ءِ دو جتائیں ویلاں زالبول ءَ ہوار دو کسانیں چک بیران بوتگ ءُ یک چکے سک ٹپی بوتگ۔ اولی ویل ٹل ءِ تھانہ سیشن ءِ دمگ طاہر کھوسو کالونی ءَ پیش اتکگ۔ نادر جکرانی ءِ لوگ ءِ دیوال اناگت ءَ کپتگ، یک برات ءُ گوارے بیران بوتگ۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، پی ٹی I ءِ سرا بندش ءِ چار ءُ ٹپاس کنگ بوگا انت۔ اگاں پی ٹی I ءِ سرا بندش جنگ ءِ فیصلہ کنگ بوت، گڑا اے پی ڈی ایم ءِ ہواریں فیصلہ بیت۔ ایشی ءِ واستہ پارلیمنٹ ءَ رجوع کنگ بیت۔ 9 مئی ءِ ویل ءَ ہواریں ناشرکارانی مول ءُ مراد مہلوک سرپد بوتگ۔ عمران خان ءِ ہمک ردیں گامگیج بے سوب بوتگ۔ گوریچانی وزیرستان ءِ دمگ تتہ کیل ءَ وت کش تراک ءِ آسرا ءَ سئے سیکیورٹی کارندہ ہوار چار مردم بیران بوتگ ءُ دو مردم ٹپی بوتگ۔ بیران بوتگیں دو سیکیورٹی کارندہ، یک پولیس کارندہ ءُ یک لس مردمے ہوار انت۔ ٹپی بوتگینانی تہا یک یک سیکیورٹی کارندہ ءُ یک پولیس کارندہ ہوار انت۔ اسلام آباد پولیس ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ گوشگ ءِ سرا پی ٹی I ءِ وائس چیئرمین شاہ محمد قریشی ءِ ہلاپ ءَ مقدمہانی تفصیلات آمید گس ءَ جم کنائینتگ انت۔ شاہ محمد قریشی ءِ ہلاپ ءَ مقدمہانی تفصیلات ءِ فراہمی درخواست ءِ سرا چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق ءَ کیس گوش داشتگ۔ شاہ محمد قریشی ءِ وکیل بیرسٹر تیمور ملک آمید گس ءَ پیش بوتگ۔ اوپن مارکیٹ ءَ گندم ءِ گیش بوتگیں نیاد ءَ مزنیں کمی یے بوتگ۔ اوپن مارکیٹ ءَ 650 کلدار ءِ کمی ءَ پد یک منے گندم 4800 کلدار ءَ کم بوتگ، 4150 کلدار ءَ سر بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ایمنی برجاہ دارگ ءَ فورسز ءِ کردار ستا کرزیت۔ بندش جتگیں گل گلزار امام شمبے دزگیر کنگ ءَ ڈی I S I intelligence operation جوانیں وڑے ءَ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ راہشون اسد عمر ءِ رہا کنگ ءِ پرمان داتگ۔ آمید گس ءَ پرمان داتگ کہ 3 ایم پی او ءِ درج ءَ اسد عمر ءِ دزگیری کالعدم انت، آ زوت رہا کنگ بہ بیت۔ آمید گس ءَ اسد عمر ءِ ٹویٹ ڈیلیٹ کنگ ءِ ہم پرمان داتگ۔ وزیر مملکت پٹرولیم مصدق ملک ءَ گوشتگ، چد ءُ گیش لین ءِ نیاداں گیش کنگ ءُ اوپار کنگ نہ بیت۔ ملک ءَ فرنس آئل ءِ کپت ہلاس بوگا انت۔ ملک ءَ روچے 4 لکھ بیرل ریفائن جنگ لوٹیت۔ پاکستان ءِ پٹرول ڈیزل سالانہ ضرورت 20 ءَ چہ 21 ملین ٹن انت۔ ہزانگ ءِ پیسریگیں بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ، پاکستان ءِ آبادی ہستیں مردم شماری ءِ ردا 3 درسد گیش بوتگ۔ 3 درسد آبادی ءِ گیش بوگ ممکن نہ انت۔ مردم شماری ءِ ردا پاکستان ءَ ہمک سال 90 لکھ چک ودی بنت۔ بندش جتگیں گل بی این اے ءِ سروک گلزار امام شمبے میڈیا ءِ دیما پیش کنگ بوتگ۔ گلزار امام ءَ گوشتگ، بلوچ نودربر ملک ءُ صوبہ ءِ دیمروی ءِ واستہ کار بہ کن انت۔ سلاہ بندیں جہد ءِ سبب ءَ بلوچستان باز پشت ءَ شتگ۔ بلوچستان ءِ جیڑہ گوں گپ ءُ تران ءَ گیش ءُ گیوار بوت کنت۔ من ہما راہ گپتگ، آ ردیں راہے بوتگ۔ بلوچستان پدمنتگ، سرمایہ کاری نہ بوگ ءِ برابر انت۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر ضیاء لانگو ءَ گوشتگ، جیڑہ گوں گپ ءُ تران ءَ گیش ءُ گیوار بوت کناں۔ ریاست ءُ ادارہاں گوں لیب کنوکاں ہچ وڑیں رعایت دئیگ نہ بیت۔ ہماہاں کہ حق نہ رسیت، ما آہانی ہمراہ ایں۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان رہا کنگ بوتگ، آئی ءِ ضمانت ءِ مچلکہ منظور کنگ بوتگ انت۔ مولانا ہدایت الرحمان ءِ سپریم کورٹ ءِ نیمگ ءَ ضمانت منظور بوگ ءَ پد مروچی گوادر ءَ آمید گس ءَ کاروائی ءَ پد آ رہا کنگ بیت۔ وندر ءَ لائن ءِ لوڈشیڈنگ ءُ سبسڈی نہ رسگ ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ اثرمند اِنت۔ بے جاریں لوڈشیڈنگ ءِ سبب ءَ کشار ہراب بوگ ءَ اِنت۔ وندر ءِ سولر سسٹم ہم سوبمند نہ اِنت، پرچا کہ نود ءُ ساچان بوگ ءِ سبب ءَ سولر آپ نہ کشگ ءَ اِنت۔ چہ اشی سبب ءَ زمیندارانی جنجال گیش بوان اِنت۔ دلگوش کنیں رپورٹ ءَ۔ صحبت پور ءَ گران نیادی ءِ سبب ءَ پوریاگر ءُ ورنا جنجالانی آماچ اَنت۔ وردنی چیزانی ہوار ہمک روچ ءِ کارمرز ءِ چیزانی نیاد مہلوک ءِ دسترس ءَ ڈن اِنت۔ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ دکاندار وتی دل ءِ تب ءَ ریٹ ءَ بندگ ءَ اَنت۔ مستونگ ءَ پیرامیڈکس اسٹاف ءَ وتی لوٹانی حق ءَ روانکے کشتگ۔ پیرامیڈیکل ایسوسی ایشن ءِ نیمگ ءَ ڈی ایچ کیو مستونگ اسپتال ءَ چہ روانک کشگ بوتگ۔ روانک شہر ءِ جتائیں راہاں پند جنان ءَ پریس کلب ءِ دیما حاضر بوتگ۔ محکمہ صحت بلوچستان ءَ جعلی دوا ءُ درمانانی گر ءُ دار ءِ واستہ سئے باسکی ٹیم جوڑ کتگ۔ اے نوکیں ذمہ واری رستگیں محکمہ صحت ءِ سینئر ڈرگ انسپکٹراں محکمہ صحت ءِ نیمگ ءَ چہ کڈنی دئیگ بوتگ کہ مہلوک ءِ جان سلامتی ءِ ماہ گہتر کنگ ءَ آہاں ہمک وڑیں آسراتی دئیگ یقینی جوڑ کنگ بہ بیت۔ ٹیچنگ اسپتال پنجگور ءَ ڈاکٹر نہ بوگ ءِ ہلاپ ءَ حق دو تحریک ءُ سول سوسائٹی نیمگ ءَ زہرشانی درشان کنگ ءُ نندانک جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، پنجگور ءُ ٹیچنگ اسپتال ءَ ڈاکٹر ءُ دگہ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ دور ءُ دراجیں دمگاں آؤکیں نادراہ جنجالانی آماچ اَنت۔ وزیر صحت پنجگور ءِ اسپتال ءَ آسراتی دئیگ ءَ بے سوب اِنت۔ چاگرد ءِ تہا معذوریں مردمانی مزنیں ارزشت ءُ بستارے است اِنت، بلے سوراب ءِ معذوریں مردم ہمک وڑیں سرکاری کمک ءَ چہ زبہر اَنت۔ سوراب ءَ جاہمنندیں معذوریں مردمانی گوشگ اِنت کہ اے گران نیادی ءِ سبب ءَ مئے جنجال گیش بوتگ اَنت۔ دومی نیمگ ءَ سرکار ءَ مارا ہچ وڑیں آسراتی نیست۔ شہداد کوٹ ءَ گران نیادی ءِ سبب ءَ موچیانی روزگار ہم اثرمند اِنت۔ ہمک چیزانی نیاد ءِ گیش بوگ ءِ ہمراہی ءَ موچیانی کارمرزیں چیزانی نیاد ہم آزمان ءَ سر اَنت۔ چہ اشی سبب ءَ آہانی روزگار ءِ سرا ہم بدیں اثر کپتگ۔